الله الرحمن الرحيم من ورائه جهنم اخواد دینا جهنم دے ويسقى اسقول بشي من ماء صديد پدی بانی دوبود بنزونا يتجرعه گٹ گٹ بکی دی لرا ولا يكاد يسيعو او ندی نزدی چتیری کی دی لرا وياتي الموت وراتلب كيدي دمرغ من كل مكان دار يو طرفنا وما هو بميت او نبيدي مركي دنكي ومن ورائه عذاب عليز او آخواد دين عذاب دي سخت مثل الذين مثال دا کسانو کفرو چی کفر کرده بربهم پرخ پلبانی اعمالهم عملون ددئی کرماد اشتدت پشاند ایریدی پشاند ریگ دی چی تیزشی بیر ریحو پاغی بانی ہوا می فی یوم عاصف فاغرزو چکی لا يقدرون مما کسبو وزب برنشی پاغس بانی چکڑی دی علا شین پسسیز بانی ذالک هو الضلال البعید داد گمراہی لریم علم ترایا تنگوری ان اللہ یقینن اللہ خلق السماوات پیدا کردی دی اسمانونا والارض عظمکی بالحق دپار دخکار کولو دحق ای شاک چرتو غواری یذہبکم لری بکی تاسو ویاتی بخلق جدید اور اطلبو کی پیدائش نوی سرا وما ذالکا او نددا کار علاللہ پا اللہ بانی بعزیز سگران و معمولی گران